مبارک بات ترا واجہ تئی پنجاب پاکستان، بلے منا لوٹی وطن ماتیں منی جندے بلوچستان۔ تئی قبلہ کہ پنجاب و وزارتیں تئی مذہب، تئی قبلہ کہ پنجاب و وزارتیں تئی مذہب، منا ہوں دوست چو سروسا منی ماتیں بلوچستان۔ سنگتاں، منی خیالا ما دگہ جرمے نہ کتا، ما دگہ کسی سرکاری کارے نہ گردتا۔ ما البتہ وتی نان ءِ ہاترا، وتی رزق ءِ ہاترا، وتی کسی معاش ءِ ہاترا کہ مارا کجام کاروبار تو داتا، مارا کجام فیکٹری تو داتا، کجام بزنس تو پہ ما پچ کتا، یک کونڈے ہمدا پچیں، من خیالا گیشتر چمیگا چہ تئی لاپا چکا۔ بلے ما کسے 100 فیصد توکا چندہ چہ 20 فیصد کسے وتی گونڈوانا داتا، بلے 80 فیصد کسے شمے جیبا وجہ آتکا۔